مرچیم دمے آخر روچی ہوٹل جالا دکان بیتا ڈنا بھی نشت گا درو باکن گیا سوڈانی نشت گا جنم باکن گیا مرچی صوبہ شت کے بیت گئی زیارہ کن گئے واسطہ پدا مکم کے آرام کتا ہوٹل پدا مرو گئے مکیا مرچی آخری روچی منگو آخری سلام دیکھ آئے ددرو باکن گیا سوڈانی نشت گا نیما اوشتا تک بس وستا بس اسٹاپ انتظار کنی یلو بس کایا بارہ مردمانا فیریا ادرو ایرکائے گیا کندھا مسر کپی برزا بس آ رہے انشاءاللہ مکہ نمگا یا جیانا درو آپ ہی گونی آپ ہی زمزم پور کنا کایا مکہ یا چے مارا چوک گون بیتے گا ماں آپ ماں پیچ پور نہ کتا بیتا دکھانا چی گتا بیتا ڈب بھائی نیما نشتے گی بسا ہمیں چو مردوں بھائیاں بھارتے دو بھائیاں سائے بھائیاں سجے بس خالی بیتا ماں تی چوکا نگو نہ بیتا گا خالی مارا آرتی رسین تی جا گیا ادا بس پپا چست کا بھارتے پدا بلے مائی رانا زانتا آخری ٹیم اما ایرا زانت کو جا چدر کہتی نی پتر گئی ماں مکہ نیم گا بار بار نیلا مکہ آئے گا تو آف کن گا میں مسیڈیا چیت کے گیم چو شرطہ نشتے گا بیتے گا شیش وہ کو جا رو گے مگو میں مکہ آخری بار رو گے زیارہ کنے تو آف کنے کائیں بزا کہ میں آخری روچی گوڑا کشتے گی انچو نیلا چیا چوکوٹ بیتے گا پسرا نا بشی شما تو آف کتا پتا ما پتر ایدا گیتا بیتا شدان چوکا مورگ مورگ ایدا آتا چوکا ای بھائی الگ گیتا بیتا ہاں مدے گنا گپا چارا جوستا بیتا شما کو جا چیت کے گے چوکا گو مو باہرے نا چیت کے گے نی پدا ای رایا چی مدر کے گے رائیں اتی ہوتلی نیم گا روچا ما چی کتا بیتا کے امی امی رایا پدا واپس مرائیں تو لوگا نی نشت گے ماں بسا رو گے اتی ہوٹلی نیم گا سامان مامان بست گا ایرانی سائی بجا مارا در کہے گی شپی سائی بجا نیم بات کنگے دروازہ ہوٹلی نشت گے جالا انتظارا کے بس بیعتی ماں تی سامان آئر کنے رندا رہے انشاءاللہ مدینے وستا دا چوک نشتا گا ہاں مدہ زد کتا من جوس لوٹی یوسف مشینا چے جوس کشتا داتا سائی ریا لے گی چار ریا لے گی میں باہر نہ بلے یک ریا یک روپیہ چیزے گی ریال گوش گیا ہوں انشاءاللہ منی نوکی ویڈیو مدینے بیتے